السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله والصلاة والسلام على رسول الله عليه أفضل الصلاة والسلام. مرحبا بكم في لاشين ديالي بيولوجي افيك ليلى. اليوم حنتعرفوا على لا سيلول فيجيتال. توجور رانا في الموديول بيولوجي سيلولير بارتي 1 اورغانيزاسيون جينيرال دو لا سيلول شابيتر دو لا ديفيرسيتي دو موند فيف. تعرفنا في الفيديوهات السابقة على اللارف جو فيفو، لي زوباكتيري، لي زارشيباكتيري، تعرفنا على لي زوكاريوت. من بين هذو لي زوكاريوت اللي تعرفنا عليهم تعرفنا على لا سيلول انيمال. اليوم راح نتعرفوا على لا سيلول فيجيتال اللي هما لي بلانت. La cellule végétale. Les cellules des végétaux diffèrent des cellules animales par une taille plus grande, 50 à 250 micromètres. C'est-à-dire الخلايا النباتية تختلف عن الخلايا الحيوانية بحجم أكبر 50 حتى 250 ميكرومتر. Et une forme généralement anguleuse et géométrique, c'est-à-dire عندها شكل يعني شكل هندسي بزوايا يعني سداسية الشكل. Les cellules végétales comportent en plus de tous les constituants des cellules eucaryotes, exception fait des lysosomes et des centrioles, qui caractérisés par la paroi cellulosique, les vacuoles et les chloroplasts. الخلية النباتية تحتوي على جميع المكونات تاع الخلية حقيقية النواة. exception fait des lysosomes et des centrioles, c'est-à-dire ما عندهاش الليزوزيم والسنتريول، يعني الخليه النباتيه عندها كاع المكونات تاع الخليه حقيقيه النواه، ما عندهاش غير الليزوزوم وما عندهاش لو سنتريول، يعني هادو لي دو كونستيتيوشن ما كاش في الخليه النباتيه. كي كاركتيريزي بار لا باروا سيلولوزيك، لي فاكيول اي لي كلوروبلاست، تقدر تميز بالباروا سيلولوزيك اللي هو الجدار السيلولوز، لي فاكيول اللي هما الفجوات، اي لي كلوروبلاست اللي هما الصنيعات الخضراء. Ce schéma montre une cellule végétale, c'est-à-dire هذه هي الخلية النباتية. شوفوا الشكل تاعها اللي يجي عنده قلنا جيومتريك اي انغولوز، c'est-à-dire يكون بزوايا، هاي زاوية هاي زاوية، وشكلها هندسي يعني شكل هندسي. بون باه تحتوي لا باروا سيلولار. هذو هما لي 3 لي كونستيتيوشن اللي يميزونا الخلية النباتية. عندها الباروا سيلولار او الباروا سيلولار، عندها كلوروبلاست اللي مش متواجده عند الخليه الحيوانيه، كاين عندها لو فاكيول، هذه فاكيول سنترال تكون كبيره. بون فيها ميتوكوندري، فيها اباري دو كولجي، نيكليول، ريتيكولوم اندوبلازميك ليس، نوايو، ريتيكولوم اندوبلازميك روغو، سيتوزول، عندها البري اكسوزوم. بون عندها ممبران سيلولير، عندها حاجه اخرى يسموها بونكتواسيون افيك بلازمو كيما ان بور ثغرة ولا عفسة كيما هكا. ا paroi cellulaire végétale. Paroi cellulaire fait partie des caractéristiques distinctives de la cellule végétale. Elle protège la cellule, maintient sa forme et prévient une absorption exclusive d'eau. يعني الباروا السيلولير يعني الجدار الخلية هو أحد سمات أو الخصائص تاع الخلية النباتية، يعني هو اللي يميز لنا الخلية النباتية. Elle protège la cellule يعني هو اللي يحمي الخلية. maintient sa forme et prévient une absorption d'oxyde d'eau، c'est-à-dire شمعناها يعني يحافظ لنا maintient sa forme، يحافظ لنا على يعني هذا الباروا سيلولير يحافظ لنا على لا فورم تاع الخليه النباتيه، وشي يدير لنا كذلك يمنع لنا امتصاص الماء الزائد. لا باروا سيلولوزيك ريجيد اي بوكو بلو ايباس كو لا ممبران بلازميك، c'est-à-dire الجدار السيلولوز صلب، يكون ريجيد صلب، اي بوكو بلو ايباس كو لا ممبران بلازميك، c'est-à-dire يكون اكثر سمكا من لا ممبران بلازميك يعني غشاء البلازما. La paroi cellulaire présente une composition assez uniforme. Elle est constituée de fibres de cellulose ensachées dans une matrice amorphe faite d'autres polysaccharides et de protéines. Bon, هذا الجدار الخلية présente يعني يمثل لنا une composition يعني تركيبة موحدة assez uniforme، يعني عنده تركيبة موحدة. Elle est constituée de fibres de cellulose، c'est-à-dire يتكون من ألياف السيلولوز ensachée dans une matrice amorphe faite d'autres polysaccharides et de protéines، c'est-à-dire يعني متكونة ولا مصفوفة يعني على شكل polysaccharides et de protéines. يعني هذه لا ماتريس متكونة من لي بوليساكاريد اللي هما السكريات والبروتينات. يعني لا باروا سيلولير يعني هو شكل موحد لجميع الخلية النباتية، يتكون من لو فيبر دو سيلولوز يعني الياف من السيلولوز اللي تكون على شكل ماتريس. اللي هذه الماتريس تكون يعني متواجده يعني عباره عن سكريات وبروتينات.
La paroi est composée de 3 parties essentielles: la lamelle moyenne, la paroi primaire et la paroi secondaire. حبيت نقول لكم على هذه البلازمو دازم اللي حبيتكم تعرفوه. هذا هو لا paroi cellulaire végétale. عندنا سيول منا وعندنا سيول منا. بون داكوغ. منا سيتوبلازم. هذا يجي لا ممبران سيتوبلازميك. ها هو لا ممبران سيتوبلازميك. هذا هو لا paroi سيلولوزيك ولا بيكتو سيلولوزيك. نقدروا نقولوا سيلولوزيك وكما نقدروا نقولوا بيكتو سيلولوزيك. هذا هو لا paroi بيكتو سيلولوزيك. يجي منا لا ممبران سيتوبلازميك، منا لا ممبران سيتوبلازميك. هذا اللي قلت لكم جاي كيما الثقب ولا ثغرة ولا يسموه plasmodesme. Le cellule végétale mature contient généralement une grande vacuole centrale entourée d'une membrane اللي نسموه le tonoplaste، c'est-à-dire الخلايا النباتية الناضجة تحتوي contient عامة une grande vacuole centrale، يعني على فجوة كبيرة entourée d'un membrane، يعني هذيك الفجوة ولا هذاك الفاكيول تكون عندها ان ممبران. هذاك الممبران نسموه tonoplaste. Vacuoles sont des compartiments remplis de liquide que la cellule utilise comme réservoir. c'est-à-dire هذو les vacuoles اللي هما الفجوات remplis de liquide، يعني مملوءة بالسوائل اللي تعتبرها الخلية comme réservoir، يعني كما المخازن. par exemple شافي هذو الفاكيول فيها لون اللي نتريمون، يعني الماء والعناصر الغذائية comme le sucre السكر sont emmagasinés des composants organiques، c'est-à-dire تخزن les composants organiques اللي هي المركبات العضوية و les ions minéraux et parfois des pigments، يعني واحيانا تكون مخزنه كذلك الصبغات. La vacuole qui fait office de compartiment lysosomial elle joue un rôle primordial dans la croissance de la cellule végétale. يعني هذه لا فاكيول تعتبرها الخلية النباتية عندها الوظيفة تاعها كما الجسيمات، يعني جسيمات الليزوزوم. Elle joue un rôle primordial dans la croissance de la cellule végétale، c'est-à-dire تلعب دور مهما وأساسيا في النمو الخلية النباتية. Si chloroplaste. Le chloroplaste est un membre spécialisé d'une famille d'organes végétaux appelés plastes، c'est-à-dire هذو الصنيعات الخضراء الممبر سبيسياليزي، c'est-à-dire عندها عضو متخصص d'un famille d'organes végétaux، يعني من عائلة العضويات النباتية التي تسمى les plastes. Le chloroplaste qui contient le pigment vert appelé chlorophylle ainsi que d'autres pigments، c'est-à-dire هذه الصنيعات الخضراء تحتوي على pigment vert اللي هي الصبغة الخضراء اللي نسموها chlorophylle ainsi que d'autres pigments، ويعني أصباغ أخرى. دي زنزيم تحتوي على لي زنزيم الانزيمات، تحتوي على لاديان، تحتوي على لاغان اي دي ريبوزان اي دوطخ موليكول نيسيسير على فوتوسينتيز، يعني و موليكول جزيئات ضروريه على فوتوسينتيز اللي نحتاجوها في التركيب الضوئي. Il se trouve dans les feuilles et dans les autres organes verts des végétaux de même que chez les algues، c'est-à-dire نتواجدوها ولا نصيبوها في لي فاي يعني في الأوراق et dans d'autres organes verts يعني في أعضاء خضراء أخرى يعني de même que chez les algues، c'est-à-dire نقدر نصيبوها كذلك في الطحالب. Divers types de plastes caractérisés par une organisation, une composition et une fonction particulière se rencontrent dans des tissus végétaux spécialisés. Divers types de plastes، c'est-à-dire يوجد أنواع من les plastes caractérisés par une organisation اللي تتميز par une organisation، c'est-à-dire تنظيم une composition تركيبة une fonction particulière يعني وظيفة معينة se rencontre dans des tissus végétaux spécialisés. كاين بزاف أنواع من لي بلاست وين نصيبهم في الأنسجة الخلية النباتية المتخصصة، يعني كاين بزاف ولا أنواع كثيرة من لي بلاست وكل وحدة متخصصة في التيسي ولا في التيسي سبيسياليزي تاعها. من بين هذو لي بلاست لي زاميلوبلاست. لي زاميلوبلاست نقدروا نسموهم لي زاميلوبلاست اوسي ابولي لوكوبلاست، يعني عندهم دو نو، نقدروا نسموهم لي زاميلوبلاست كما نقدروا نسموهم لوكوبلاست. sont des plastes incolorés qui renforment de l'amidon particulière dans les racines et les tubercules، c'est-à-dire هذو لي بلاست incolorés يعني ما يكونش عندهم الكولير، يعني عديمة اللون، qui ont forme de l'amidon تحتوي على النشاء particulièrement dans les racines et les tubercules نصيبهم في les racines. Les chromoplastes élaborent des pigments qui donnent aux fruits aux fleurs leur teinte orangée et jaune، c'est-à-dire هذو les chromoplastes وين نصيبهم élaborés هما اللي يصنعوا لنا الصبغات الأصباغ
اللي نعطوها الفخوي يعني الفاكهه، لي فلور يعني الازهار، لوغ تانتي اورانجي اي جون، سيتادير نصيبوها بالوان البرتقاليه والصفراء. لي كلوروبلاست اللي عرفنا عليها صناعه الخلايا، لي زاميلوبلاست اللي تعطينا لاميدون، لي كروموبلاست اللي تعطينا الاسباغ لي بيغمون، ناس دي بروتوبلاست بريزونت دون لي سيلول نو سبيسياليزي. يعني هادو لي كلوروبلاست لي زاميلوبلاست لي كروموبلاست تجي من البروتوبلاست. هذه البروتوبلاست بريزون لي سيلول نو سبيسياليزي، يعني كي تكون السيلول تكون جديده تكون نو سبيسياليزي، يعني ما كانش تخصص في الخليه. يعني cette information scientifique basée sur référence bibliographie. bon هذو هما لي ريفيرونس اللي جبت لكم لهم. اذا عجبكم هذا الفيديو ما تنساوش تشتركوا في لاشين ديالي بيولوجي افيك ليلى، وديروا لي جيم ولي كومونتير، وبقاو على خير وفي امان الله، وتهلاو في روحكم، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.